السلام علیکم بلوچ راج۔ من عارف و شاہجان ءَ اے گوشگ لوٹاں کہ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، چو شما درست سرپدیں کہ 16 ستمبر 2023 بلوچ قوم واسطہ یک سرروچے زانگ بی، گڑا آ گپ رد نیں۔ پرچا کہ 16 ستمبر 2023 ءَ واجہ مبارک قاضی شاعر بلوچستان ءَ دنیا یلہ کتگ۔ مہروان چاروکاں، ہمے شپ ءَ استاد عارف بلوچ و شاہجان داؤدیاں یک پروگرامے جتگ اور واجہ مبارک قاضی ءِ استیں میت ءِ روچ ءَ آیاں پروگرام جتگ اور بلوچ قوم ہمے گپ ءَ باز غصہ و غمیگ ات۔ گلیں چاروکاں، ہمے درمیان ءَ واجہ مبارک قاضی ءِ خاندان بزاں فیملی نیمگ ءَ یک ویڈیو پیغامے جاری کنگ بوتگ۔ آئی فیملی بارو ءَ چی گوشگ ءَ ایں، ما اے ویڈیو ءَ شمارا سرجم ءَ پیش داریں۔ ویڈیو پیش دارگ ءَ چہ ساری شمارا ہم یکے ریکویسٹ کنیں کہ ویڈیو شمارا دوست بو لائک بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشیاں نور شمے سرا ساہیل و سرچان باتاں۔ بیائیں چاریں نوں سرجمیں ویڈیو ءَ۔ السلام علیکم بلوچ راج۔ من عارف و شاہجان ءَ اے گوشگ لوٹاں کہ شما وتی بلوچیت ہمے شپ ءَ درا کتا کہ یک نیمگے واجہ ابا قاضی صاحب ءِ جنازہ ایریں و دومی نیمگا شما محفل جتا۔ خیر، اے شمے جندے زندگی، جندے مسئلہ ایں۔ محفل جنے، ہرچی کنے، چنڈینے وتا، شمے مسئلہ ایں۔ بلے آئندہ واجہ ابا ءِ یک شعرے مزورے، اے صرف منی ماس قاضی نہ، مئے پوریں فیملی، پوریں قاضی خاندان ءِ نیمگ ءَ چہ من شمارا گوشگاں کہ واجہ ابا ءِ یک شعرے ہم مزورے۔ مواد ایراں، یک جاگہ بکنیں، دو سے کتاب باں، بلے شمارا اجازت نیستیں کہ شما واجہ ابا ءِ شعر بزورے و بجنے۔ منتوار۔